ኣብ ህይወት ብጥበብ ዝስርሑ ዘለው ዕማማት ዝያዳ ካልእ እዋን ኣብዚ ግዜ እዚ ይብርክቱን ይበዝሑን እዮም ዘለው እዚ ድማ ዝያዳ ኣብቲ ዝስራሕ ዘሎ ዕማም ብኣፍልጦ ከምኡውን ብተመክሮ እቲ ሓደ ነቲ ሓደ እንዳወራረሰ ወይ ድማ እቲ ዝኽእሎ ነቲ ዘይክእሎ እንዳነገረ ኣብ ዝተፈላለየ መዳያት ብዙሕ ዓወታት ክጓናፀፉ ኢና እንሪኦም ዘለና ክቡራት ተኸታተልቲ ብምቕፃል እምበር ኣብዛ ቀፂላ እንቕርበልኩም ትሕዝቶ መደብ ዓለም ስነ ጥበብ ከምቲ ዝበልናዮ ኣብ ናይ ክዳን ዲዛይን ዝወፅእ ዘሎ ዝተፈላለዩ ስራሕ ኣብ ባህልን ሕብረተሰብን ኣነባብራ ናይ ሓደ ሰብ ተመርኪሱ ካብኡ ብዘይፍለውን እንታይ ክኸውን ዘለዎ ንባህሊ ምስ ዘመናውነት ሓዊስካ ይኹን ካልእን ብዙሕ ስራሕ እዩ ዝዕመም ዘሎ እዚ ስራሕ እዚ ድማ በብእዋኑ በብመድረኹ ኣብ ዝተፈላለዩ እዋናት ናብ ህዝቢ ይቐርብ እዩ ኣብዛ ቀፂላ እትቐርብ መደብና እምበር ክቡራት ተኸታተልትና ዓመተ 2021 ገዲፍና ዓመተ 2022 ኣብ እንቕበለሉ ዝነበርና ምሸት ማለት እዩ ዕለት 31 ናብ 2022 ዕለት 1 ኣብ ዘስገድ ዝነበረ ማለት ኣብታ እዋንቲኣ ቅድሚኣ ዝነበረት መዓልቲ ዝተፈላለዩ ዲዛይነራት ብርክት ዝበሉ ብእኩብ ተጠሚሮም ብዙሕ ስራሕ ናይ ዲዛይን ናብ ህዝቢ ኣቕሪቦም ነይሮም እዚ ድማ እንታይ ዓይነት ስራሕ ተዓሚሙ ከመይ ዝሓለፈ ፃዕርን ካልእን ብሓፈሻ ይቀሪቡ ኣብቲ እዋንቲ ጋዜጠኛና ሲራክ ወረደ ብከምዚ ዝስዕብ ኣዳሊወሎ ነቲ ዝተዳለወ ብዲዛይነራት ስራሕ ሙሉእ ትሕዝቶኡ ብሓባር ክንከታተሎ ኣብ መደብ ዓለም ስነ ጥበብ ሕብረተሰብ ብዝተፈላለየ መንገዲ ከም ህዝቢ ዝግለጸሉን ናቱ ዝኾነ ፍሉይ መለለይ ወኒኑ ካብ ካልኦት ከምኡ ሕብረተሰብ ዝፍለየሉን ብዙሓት ኣገባባት ኣለዉ ሓደ ሕብረተሰብ በቲ ናቱ ባህሊ ኣነባብራ ታሪኽ መንነት ኣመጋግባ ዝኽደኑ ክዳውንትን ካልእን ክፈላለ ይኽእል ሓደ ካብዞም እንብሎም ዘለና መለለይን መግለጽን መንነት ከዓ ክዳን እዩ ክዳን መግለጽ ባህልን መንነትን ካብ ኮነ እምበር መቦቆላውን ባህላውን ክዳውንትና ከይርስዑን ብምዕራባውያን ከይዕብለሉን ልዑል ጻዕሪ ከነካይድ ይግባአና ብፍላይ ድማ ባህላውን መቦቆላውን ክዳውንትና ኣቃውሞኦም ከየጥፋና ምስ ዘመናዊ ግዜ ከም ዝወሃዱ እንተደኣ ጌርናዮም ናይ ሰባት ኣተሓሳስባ ብቐሊሉ ክቕይሩ ይኽእሉ እዮም ብተወሳኺ ነዚ ተግባር ኣብ መፈጸምታ ንምብጻሕ እንተደኣ ተጠርኒፍና ብሓባር ብምልኣት ሰሪሕናሎም ድማ ካብቲ ብተናጸል እንሰርሖ ስራሕ ዝያዳ ኣድማዕቲ ክንከውን ንኽእል ጥርናፈ ሓይልዩ ከም ዝበሃል ተጠርኒፍካ ብሓባር እትሰርሖ ስራሕ ዝያዳ ኣድማዕዩ ዝኸውን ጥርናፈ ዝያዳ ትርጉም ዝህልዎን ዝወሃቦን ግን በቶም ተጠርኒፎም ብሓባር ኣድማዒ ስራሕ ዝሰርሑ ሰባት እዩ ከምቲ ቀልጢፍካ ንኽትጓዓዝ በይንኻ ኺድ ርሑቕ ንኽትከይድ ድማ ብሓባር ተጓዓዝ ዝበሃል ብሓባር ምስራሕ ነዊሕን ዘየቋርፅን መንገዲ ክትጓዓዝ ይድርኸካ እዩ እዚ ኣባህላ ድማ ብቐንዱ ንሓይልን ብልጫን ብሓባር ምስራሕ ዘንጸባርቕ ኣዘራርባ እዩ ተጠርኒፍካ ብሓባር ምስራሕ ኣብ ኩሉ ዓይነት ዓውዲ ዝሰርሕ ናይ ዝተፈላለዩ ሰባት ሓሳባት ፈጠራ ክእለት ዓቕሚ ሓንጎል ኣብቲ ስራሕ ስለ ዝንጸባረቕ ድማ እቲ ስራሕ ካብቲ ብውልቀ ሰብ ጥራይ ዝስራሕ ስራሕ ዝያዳ ኣድማዒ ክኸውን ከም ዝኽእል ኣየጠራጥርን ነዚ ምርኩስ ብምግባር ብወደብቲ ተጠርኒፎም ካብ ዝተፈላለየ ክልል ዕድመ ዝተኣኻኸቡ ዲዛይነራት ሓድሽ ዓመት ምኽንያት ብምግባር ብዓርቢ 31 ታሕሳስ 2021 ካብ ሰዓት 8 ንግሆ ክሳብ 6 ፈረቓን ድሕሪ ቀትሪ ኣብ ኢምፔርያል ሆቴል ውድድር ምርኢት ክዳውንቲ ኣካይዶም ነይሮም
እቲ መደብ ሚኒስተር ቱሪዝም ወይዘሮ ኣስካሉ መንቆሬስ ኣብ ዝተረኸበትሉ ኣጋጣሚዩ ብኽብ ዝበለ ኣገባብ ተኸፊቱ ኣብቲ ውድድር ኣስተማቐርቲ ጥበብ ዕዱማትን ካልኦት ኣብ ጥበብ ዝግደሱ ኣፍቀርቲ ጥበብ እውን ተሳቲፎም ነይሮም ብድሕሪ እዚ እቶም ዕዱማት ንኹሉ ዓይነት ኣብቲ ውድድር በቶም ተወዳደርቲ ዝቐረበ ስራሓት ተዓዚቦምን በቶም ተወዳደርቲ ድማ ብዛዕባ እቲ ትሕዝቶ ክዳውንቲ መግለጺ ተዋሂብዎምን እዚ ውድድር መቐጸልታ ናይቲ ኣብ 2014 ዝጀመረ ብምኽንያት መዓልቲ ናጽነት ዝዳሎ ብኣስመራ ኢንተርናሽናል ኣዋርድ ዝፍለጥ ውድድር ኮይኑ ክሳብ 2019 ብተኸታታሊ ከም ዝተኻየደ ወደብቲ ናይዚ ውድድር ይሕብሩ ብድሕሪ እዚ ኣብ ዝነበረ ዓመታት ግን ብሰንኪ ለብዒ ኮሮና ቫይረስ ከም ዘይቀጸለ ይፍለጥ ኣብዚ ግዜ እዚ ግን ለብዒ እዚ ሕማም ኣብ ግምት ብምእታው ዳግማይ ተወዲቡ ክካየድ ከም ዝተገብረ ወደብቲ ይነግሩ ዕላማ እዚ ውድድር ነቲ ብናይ ምዕራባውያን ባህሊ ተዓብሊሉ ዘሎ ባህላውን መወቀላውን ክዳውንትና ኣብ ባህልናን ሃገርናን እውን ተወዳዳሪ ክዳውንቲ ከም ዘለዎ ንምርኣይን ኣብ መንጎ ህዝቢ ኤርትራ ዘሎ ሓድነት ብምስልን ወካልነት ክዳን ምንጽብራቕን እቶም ኣብ ትሽዓትዮም ብሄራትና ዝርከቡ ኣጭርቕቲ ድማ ዘመናዊ ስፌት ኣሰኒኻ ናብ ህዝቢ ምልላይን ከምኡውን ነቶም ዝፈርዩ ዘለዉ ሓደስቲ ዲዛይነራት ባይታ ምፍጣርን እዩ ክቡራት ተዓዘብትና ንሕጂ እምበኣር ምስ ሓደ ካብ ወደብቲ እዚ ውድድር ዝኾነ ዲዛይነር ኣብርሃም ስልጣን ኣብ ሓፈሻዊ እዚ ውድድር ዝሓለፎ መስራሓትን ቴማ እዚ ውድድርን ዝገበርናዮ ዕላል ይስዕብ كل جزء أبتي كان سرح ما سرح قليل أين إذا خبرنا من نسي نمود دابي والدابة من نسي بتعمل كبد لما هذا من نسي وديبك نابع هذا سرح ما تبص حتى تخبر إذا أنا أبي نايت قرب بده هون يرنا أبتي من نسي هتمود دابي هذا من نسي كتوم منات قال لك علامة نايت سرح نمرات قال لك إذا هذا علامة نايت سرحنا هاجراوي حلاقت نمع بالي علامة ماتي إذا علامة حاجة هاجراوي حلاقة نمع بالي خلنا مكاننا يرتا حلاقة أنتاي يرتان حلاقة كل مكاننا نتي علاقة نزجات مفتقر مالتي علاقات أنت مزجات بتاع تمزجات كازيهم إحنا معات بتي تفتير زلوا بايتر ما نتي زحالة أوان نحنا مزحتنا بزجها بوتقفنا تعبنا نيرنا كله كراونتنا الراساتنا بنا وتقفنا تعبنا نمرين نزجن فريات ناس كم يجنا بعلنا نبعلنا نحنا ماتي كنفر نخل فرياتنا خا كم يجنا من زجاتنا نمارعها كم يجنا خا نقول هزبنا بزنها نزفرنا يفرن كلبسن خدن زبل حسابي هجراوي حلاقة نمع على خل مكاننا يرتان كلان نكلم ماتي يرتان كلان نكلم مكاننا كلاننا منتناي كلاننا فيستيفالاتناي كلاننا حلاقتناي كلاننا هلمتناي كلاننا خا بحلناي سلازي بحلنا خا عنده هون تهاجري سلازي نحنا حلاقت كلاننا እዚ ውድድር ፍሉይ ዝገብሮ ተሳተፍቲ እዚ ውድድር ማለት ዲዛይነራት ዝነበሮም ናይ ተሞክሮን ዕድመን ፍልል እዩ ኣብዚ ውድድር ብሓፈሻ 27 ዲዛይነራት እዮም ስራሓቶም ኣቕሪቦም እተን 24 ደቂ ኣንስትዮ ክኾናን ከለዋ እቶም ሰለስተ ድማ ደቂ ተባዕትዮ እዮም ተሳተፍትና ከባቢ 27 ተዋዳደርቲ እዮም ዘለውና እዚኦም ተዋዳደርቲ እቶም ከ ኣብ 4 ደረጃ ክፈሉ ማለት እዩ تم قدامي درجة بها تم كيدا تات ماتي أبز عود النوع وان زنطفو تم كاتكا مهرنا زمرقنا يوم ماتي
تم سالساي دما شد شورح زقبر عبد تمرتي تم رابع درجة زبنك ناكل تورح ناي سلسة رحي أنفت ناي تمرت حجم سبقوسو زوادر نزلوا لذي يرد كابز حجي خجبرين ينبال بحالي هزبير تاثر زلوا زمن سيكا خجبريلو تبقيسو نحنا في تعري حلفنا هنا نعم كنا أمن نعم كان ثلاثة أربعة جزء أخي باقينا كنا زهرب تعلموا أنتايو حرنت إيرترا خلنا كنا سلام أنتايو حرنتنا مالتيو إلنا نحن أمنهم جزء وسيلنا تزنبر جزءها أبز سعزي كم زي كسرنا كم زي دخلنا كون يسمعنا معنا تحققنا ካልእ ኣብዚ ውድድር ዝነበረ ፍሉይ ነገር እንተደኣ ነይሩ ኮይኑ እዚ ውድድር ካብ ማሕበር ጽሙማን ዝመጹ ተሳተፍቲ ዲዛይነራት እውን ኣሳቲፉ ምንባር እዩ ሓበራዊ ስራሕ ይጽቡቅ ኩሉ ግዜ ከም ተዓንተ ዝበልካ ንሕና ክንባል ነበር ኣነ ክትብል ይብልካ ንሕና እሱ ንሕና ክንባል ንሕና ክልተ ኮይናኻ ብምሉእ ዜጋ ኤርትራዊ ዘበለ ክሳተፎ ካለ ኤርትራዊ ክሳብ ዝኾነ ዜጋ ክሳብ ዝኾነ ክሳተፎ ካለ ንዝናይ ማሕበር ጽሙማን ከዓ ከም ዜጋ ساتهم كأن هنا زيجا نعم كانوا ساتفهم كنا مهات أبزمية نوع وان ساتفون بصراحة زلوا ماتي فلا ساتهم كلا ساتهم تعال نفعتهم حسابكم سمعتهم أبصرحهم جزء وديهم زبخايم سلذي ساتهم مسمح برتهم ما ترارينا ساتفهم زلوا من جرنين ساتفهم كا سبوا صراحة أمنا ماتي كم ديزاينراتهم كم موديلاتهم كانوا كا نبانا قريبا مالتهم أبصع زها تناطهم فريات كا زبلت ينهلنا زبلت أخونا حتى سمعنا لنا ماتي أبتناي بزح خطلو خلاها درجة بزح مزحته دك مسين بزح كاب ستة حجي 24 والد كونه خلوا وتم ثلاثة دك تبعتي كابزي قصيلنا دما أب حفشاوي كونتات زور الدراتو كيرنا مسجلة توردرتي ديزاينرات زكايرنا علال الله يسعب زور الدر نحنا كوا جمرت دينا جنب حفشا خطري خلاص كاب حدث كافت حدث بستفعل عن حسابات يزلوا هناتو بستفعل عن سواس لزخنا كا مسؤول توسخ تي بهال الناس كمي يرناس أو مودرن زخنا عين ستايل أمتينا كل جزء خام نخدونه مع العالم كم نخيد يتقند حسب وتمركزناها أدالينا لنا مثلني كابزوم تمرقت حدشينا ديزاينر توادرتينا التحسب بتعمينا تحوجسنا مهنياتو مس بزح حسابات كوين كان مسرح عب نجاري عبينها بين خايف مس بزحات كوين كان حساب داتلاوت كم عدل كاربل كخاص تزعبي نجاري تعمينا حقوسات تحقسنا هنا تقابلنا يوم كم ترى زراخمها قريبنا لنا والتي حجي خريقه الله أنا اسك أمنت بزعناتك خدان دحر كوينه ازي اتاو بحال ازي ابز حجي زلو ولود فلاي بزح غونون ايكونن فلوت ايكونن حجي مسراي وغن بزحاتهم زحاتهم زلو ازي محتتيهم كانتاي ازوم من اسيات زيوم تي كالتشرون بحالهم مهنياتو مننتنا مللينا انتاي اتي بحالي علابابسانا نمغاغبانا مننتنا يودسب حدا انا ايرتراو زيغا خبلتو خوينسي بمنتاي اخفلت انت رايلكاني بعلابابساين بامغاغبانا ناي كل علاماتون كومي سلازي حجي انت اخبل دلي زمن سيج تصفى زلو من سي ناي بحق خا كابز تعصصفه ناب قصال نخره بعد مولو تصفى اهو ازمره بزكان كل سب صبوندي كم زرسيع وزنبرس مبرابري خوين زلو زبز حساب مستمهره دارغا ابنناتو هيوت يزاتو إذا خمس نجار كفتر تخل كلجن ونقول سب كاباي جميركاس قديف كاز نبركاس راح تجمروا اللقامات تنقص أصل اللقامات سز كم زعينة كل جزء كقصل بتعميد سبوا نقول له مات نمم من إسي كم عبل تخينوس كم زعينة تمسي حدش حسابي حسب شعور دحر أركض هتمسي خالك سرح ريد ميد زعتو نجار يلا بزني هاجرنا بنهاي هاجرنا من إساسب كسرح خالي ما يسقون زلا زميلك كأطلالو أب إيرترادلو ديزاينرات كفلتلهم and confidence كونا هالون كل جزء وددر كسب زهلوه تعواتي كهلو قدنيوم تعوات دما بتم زقربهم سرحات أبيلو كأدماي كلاي كمون سالساي تباهيلو درجة توهيبو كفلاله نورن بالي وددرنيوم سلازي كابز حق زي بمبقاس توارادرتي إز وددر بمنتاي ممزاني معك أنيتاتيوم زرقوحوم مستعوتو زرخبو قنعوخه انتايو زمسل هو حجيتي كل شيء حدث من كران سرحي وكان حتى وادرس قعوت مهانو فلتي قعوت خوين خا تبولس راح قرب قالو
أبزنا يجمع حجي كله تبع تماس على سلاحي كلهم زبون كمان بلسي بس كفكاي كله نفعاتهم جن أول سبب تفلس هذا لك جن انتهينا جنا هذا نحنا كمبيوتر لعنا نحنا كمبيوتر نعتمد زين له حبر أو خونجن حزب التصرفهم خون سوزلو بموبايل جنا ماته موبايل هذا سبب حنتي تكست سد ماته حنتي مثل سد تعمل أثي نكون سو بلد سخراني لمساعدنا نكون أكب دمر نايمن يدبز حيلناها نحن فكرنا ماتي هجي نحن حزبنا ماتي حاضراوي وساني نوصل ماتي يدبز بحزبي ماتي هجي أبزك إنه جرودات قبلنا قل قالوا تكريتنا ناي ديزاين ماتي مسمار قالوا المت قالوا عينة حبر له عينة علبات قالوا عينة مرفق أسافي قالوا إيسات كابع عصرت عينة حقتات قالوا نزع حقتات أبقى متيتنا خان نتي قدامي على أساس هيدوت كنشيل منها شيل ما زبل كاجن حجة أي نقرن نتسب مثلا شعو أعتقد إذا سنة جرنا زلنا شعو نتسب مسرح دخيدن نعوز تابعن شلمات عدنا هم زمان قلت فوت أزود الدر حدش عمد أبقمة أتيو استدعوا مدابيهم كاب وددرن مريثن حليفون استفلالي نهزبي إرترا زوكلن زقلتن تحستو زكاتتين يرون أبت وددر نباهلي مننت النبابرا حدنت تشعت بيرات تاريخ لنات النت استخفل واغان كالن ماخل ازقبر السرحات نيروم ازدما أب معقابن من للاين باهلن مننتن حبرة سبيرترا زهلو ووتاوت سلوا قليل كم زيكونه نت تحستو ريخا مجنزابي كال وخلوك جنتين ابن حدا ديزاينر كلمة كناسي ديزاينر مالتي حسب مالتي حجي حدا نلك مجمرة خمزي هدي أقريفها حتناتنا في كوننا مجمرة إحنا من إرتاونا كسب إرتاون زخونها نإرتاح مسكتك علينا كم تعانتوا يزوركها تشعت حبر سب علينا تشعت بيهر علينا تشعت أنق علينا إذا حبر سبزي أبشر شزوات ما تعلن بلنا تمشي شزوات كان أنت عاد كنا نخدهم أنت عاد مقوم أنت عاد على تزارو كتفوتك عليك لذا حدنت مفتاح كم زي مرفين فتل المسألة جبس حدنت فترة نحنا خا حدنت فترة هنا حبرتنا فتنا بحالنا منتنا تاريخنا قرصنا كنفتنا كلامنا إذا ما نسيت ما إذا نجار زفايتيو كعب زلوا ديزاينر تبعي لها أبزي كون كوف قبل كوادري نزح زلوا هوا هم تفتر زلوا كابز هاجر وات أخين دقة كوادري نحن هاجر هونوت ديبل لخوين وكا وش أو دقة ونصبع نحزي بلخون وش أو نهاجر زقة نحزي بلخون كم يجري مخوادر بيني ملكي سلزي تحدنا تزبيتها كم زبنا هاجر وحلاقتنا نمعبان نحزبنا كم عملت خونس حلاقت كل ولو حلاقت كأنتي بحالي كلامي سلزي كلامي إرتان كم كنا تخلص الحنايا من بالي هاجرات بوجه من قدي وين حبرتسب بوجه من قدي زقلت هذا مقلت إني هاجرات وين حبرتسبات كأ محبرة ما يتحبرتسبي سلازي زي لما أنتي كروز الفدنا محبرة نوابران يتحبرتسب زقلتي إذا محبرة نوابران يتحبرتسب إيرتران تيتمثل حبرتسب تيتمثل أبزي أمتيها أبزي حتى أرقدت نقول نقدر كتردو أدخل ثم أبزيشتي زرعهم كبلت زغال بزي سنة بغربت البوليتيكاوي أطرامتنا جلس من محبرة متأثراتنا جلس من منتنا يجلس نوشتاوت بغينا زجلس كوي رقيبة مالتي سلازي بزي أبز حج زرع هو بيلكا هيتران تيتمثل من ردعة يتصدق ما يكونن زي خاتي وحتصير مجلتي الواسعة عروة زي بقميل زي تصلك يكونن نحن سلزل لنا إلى خوف نقدر كإلا ولتنا زين بهراتنا قالوا تهزاب من هذا يخاف يجي بدي خدني بدي سفيلهم العراقات زروه بكرهون تيهم زيشموتو نحن قل كابت أنت تحيزو مستي نقولت نحن معبالتاتنا يتحبرت سبلا نزي كم زعانت أربط ويتحسته كنقبر دخل عقل بعلم تاريخ سلزل لنا حجي خاني نزي بزما عبل بزي حجي حسكم وزلهم زمن اسياتنا بحق التسفاز برهان ذهب
ንሃገር እውን ዓብይ ፍታት ንዓብይ ኣበርክቶ ዘለዎ ከም ምዃኑ መጠን ብቐሊል ኣይጥምቶን ኣነ ደዚ ዓብይ ድሕሪ ማዕቢሉ እዚ ንሕና ኤርትራ ከምቲ ዘለና ሰለስተ ዓይነት ክላይመት ኣለና እዚ ወይኑ ደጋዊ ክፋል ናይ ኤርትራና ንጡጥ እዚ ብቹእ ዝኾነ ባይታ ስለ ዘለዎ እቲ ጡጥ እቲ ጣላሞ ጌርና ፋብሪካታት ጌርና እዚ ዲዛይናት ጌርና ሓደ ከም ሃብቲ ንሓደ ፅቡቕ ትሕሶ ፅቡቕ ልብሲ ክንለብስ ንኽእል ንሕና ከም ዜጋታት ማለት እዩ ካብኡ ሓሊፉ ንስቤት ክሰድድ ንኽእልና ንዋዳድር ንኽእልና ብቁጠባ ዓቢኻ ዓብይ እቶም ሓረስቶት ጡጥ ደፍሪ ዝነበሩ እውን ሓደ ክፋል ናይ ስራሕ ዕድላት ዝኸፍት ጉዳይ ሕጂ ብግቡእ ተታሒዙ ብግቡእ እንድሕሪ እዚ ፈሪ ዘለዎ ኢምፓክት ወይ ከዓ ዘለዎ ፅልዋ ዘለዎ ድርኽ ሓይሊ ቀሊል ዝግመት ኣይኮነን እሞ እንታይ ኢና ክንብል ሕጂ ነዚ ሒዝናዮ ዘለና በቲ ሓደ ወገን ከምዚ ዓይነት መንእሰይ ዝሃገር እዚኣ ዕድለኛ እያ ተጠርኒፉ እዚ መንእሰይ እዚ ነዚ ሕጂ ከፊትዎ ዘሎ መርሖ ናብ ዝለዓለ ደረጃ ከብፅሖ ኣነ ለዎ ባቅርብ ነዚ ክንደፍኣሉ ዝያዳ ንረብሓና ምስ ወፃኢ እውን ኣልባሳትና ኣለባብሳና ምክንያቱ ቅድማ ኣቢለ ሳዕኳ ነጥቢ እንታይ ነራ እንዳውያን ካብቶም ሓደ ዝቕንዕን እዮም ንዓይ ምክንያቱ ሙሉእ ዓለም ከይዶም እታ ኣብ ሃገሮም ዝቕጠቆምላ ልብሲ ክዳን ኣብ ዝኸድካ ከድካ መለለይኦም መጀመርታ ርኢ ኣቢሉስ እዚ ህንዳዊ እዩ ንሕና እውን ብዚ ሕጂ ዘለና ኣብ ሙሉእ ዓለም ተዘርጊሕና ኣለና እዚ ልባሳት እዚ ንደገ ወፂኡ ናይ ውሽጢ ሃገር ጥራሕ ንኸይዱ ከዓኒ ምስ ባህልናን ኣብ ዲፕሎማስያዊ ፖለቲካዊ ባህላዊ ልልያት ክጠቕመና ስለ ዝኽእል ተስፋ ዘለዎ ትሕሶ እዩ እሞ ንሕበን ሓደ በይኑ ዝሰርሖ ብዙሕ ኣይከይድን ተጠርኒፍካ ክሰርሕ ከለኻ ግን እቲ ኣነ ዝወድለኒ ሓደ ምልእ ኣለይ እቲ ሓደ ዝሓስቦ ሓደ ምልእ ኣሉ ተማላሊእካ ክሰርሕ ከለኻ ግን ዓብዪ ስራሕ ክሰርሕ ከለኻ ጥርኑፍ ከምዚ ዝተኣሰረ ማእዶ ጥራሕ እዩ ተጠርነፈ ጥራሕ እዩ ዕቡይ ስራሕ ክሰርሕ ዝኽእል ተጠርኒፍና ሓደ ህዝቢ ኮይንና ሰላድ ስራሕና ኢና ከዓ ተዓዊትና ሕጂ እውን ንኩሉ ብድሆታትን ተፀባኦታትን ንሰግር ዘለና ሓደ ህዝቢ ጥርኑፋት ስለ ዝኾና ኢና ስለዚ ኣብ ዝኾነ ዓውደ ስራሕ ከዓኒ ተጠርኒፍካ ምስራሕ ባህሊ ከሎ ኣብዚ ስነ ጥበብ ዝሰርሕዎ ዘለኹም ናይ ኢደ ስራሓት ከሎ ኣብ ኩሉ ስራሓት ተጠርኒፍካ ዝሰርሑ ዕዉት ስለ ዝኾነ እዚ ተጠርኒፎም ዘቕረብዎ ስራሓት ሓደ መርኣያ እዩ ሓደ በይኑ ክቐርብ ይኽእል እንድዩ ግን ጥርኑፍ እንድሕር ኮይኑ ከዓኒ ነዊሕ ክኸይድ ይኽእል ክዓቢ ስለዚ እታ ጥርናፈ ከዓ ኣገዳሲት ስለ ዝኾነ ጀሚሮማ እውን ስለ ዘለዎ ሰርሕላ እውን ስለ ዝፀንሑ ነዚ ንኽክገብሩ ግን ብዙሕ ሕፅረታት እናሸፈኑ ብዙሕ ካልኦት ዘይረኽቦ ሕፅረታት እዩ ከማን ዝያዳ ወዝ ታእሽኑ ዝገብሮ ሓደ ዲዛይነር ዝበሃል ኩሉ ቀሪብካሉ ዲዛይን ዝገብርን ባዕሉ ምሂዙ ካብ ዘየለይ ሓደ ነገር ዝፈጥር እቲ ዲዛይነር ዝያዳ ዝበሃል ስለዚ ካብቲ ውሕድ ትሕዝቶ ዝሓጭሮም ሕፅሮታት መሳርሒ ከሎ ማቴርያል ከሎ በቲ ዘለዎም ግን ሓደ ዓብ ስራሕ ከዳልዎ ምኽኣሉ ንዓይ ልዕሊ ብቕዓት እዮም እሞ ከመስግኖም ጥራሕ ኣብ መወዳእታ እምበኣር ሓደ ካብ ወደብቲ እዚ መደብ ዝኾነ ዲዛይነር ኣብርሃም ስልጣን እዚ ውድድር ብቐጻሊ ክካየድ ምዃኑን ዓበይቲ ዲዛይነራት ድማ ምስኦም ሓቢሮም ክሳተፉ ብምልዋዊው ዘረብኡ ዛዚሙ ሓደ እቲ ኣብ ስራሕኻ ኩሉ ግዜ ኣብዕዮኻ ሓንቲ ኢድ በይና ተቃዕነ ካባና ብዙሓት ሊቃውንቲ ሰባት ኣለዉ ካባና ብዙሓት ምሁራት ሰባት ካባና ልዕና ክነታት ኣብዚ ዓውዲ እዚ ብዙሓት ንፉዓት ሰባት ኣለዉ እሳቶም ምሳና ክሓብሩ ንምነ ማለት እዩ ንደሊ ማለት እዩ ምክንያቱ ተሳይ ብዘይ ዘረባዕ ከይድኒ ስለዚ እሳቶም ተሳይ ንሕና ዘረባዓት ኢና ምስኦም ተቋሪና ክንከይድ ይደሊ ኣብቲ ንገብሮ ሓሳብ ከዓ ምሳና ክሓብሩ ንፅውዕ ምክንያቱ ንሕና ሰብ ራእይና ማለት እዩ ኣለና ተልእኮ ኣለና ሸቶ ከዓ ኣለና ማለት እዩ ሰለስተ እዚ ዕላማ ሒዝና ንኸድና ሕጂ ተራእይ ርኢና የለና ተልእኮ ኣለና ሸቶ ጥራይ ተሪፍና ሸቶ ከዓ ክንወዖ ምዃንና
ተኣመን ማለት እዩ ስለዚ ባና ሕጂ ሓሙሽ ዓንዲ ለዋና ነፍሱ ከፍሰብ ክልዎ ዘሎ ማለት መጀመርታ ኣብተን ሓሙሽ ዓንዲ ክልወካ ዘሎ መጀመርታ ግሉጽነት ክልወካ ኣሎ ግሉጽነት ድሓርሹ መጀመርታ እምነት ክልወካ ኣሎ ድሕሪ እምነት ግሉጽነት ድሕሪ ግሉጽነት ድማ ፍቅሪ ክልወካ ኣሎ ድሕሪ ፍቅርካ ሰላም ድሕሪ ሰላም ከዓ ስራሕ ዘን ሓሙሽ ዓንዲ ሒዝካ እንድሕር ተጓዓዝኩም ኣብ መወዳእታ ናይ ብሙሉእ ሓባራዊ ስራሕ ውፅኢታዊ ኮይኑ ክንዕወት ምዃኑ ንፈልጥ ከምቲ ዓንቶ ወይ ደግመ ዝብልካ እቲ ሓደ ከይቀድም እቲ ሓደ ከይድሕር ኢደ ኢድካ ተሓሒዝና ክንዕወት ምዃንና ይፈልጥ ስለዚ ነዚ ትዕላማና ነዚ ከዓ ለወባ ይመሓላለፍ እዚ ቀጻሊ ኣሎ ምክንያቱ እዚ ናይ ኮቪድ ተደይ ኮይኑ እምበር ኣብ ዓመት 3 ግዜ ክንገብሮ መደብ ኣለና እታ ናይ 24 ግንቦት ደይተረፍ እያ ኩሉ ግዜ ንሕና ምስ ምስሪ ዜና ምስ ኮሚሽን ባህልን ስፖርትን ምስ ኣዋሃድ በዓል ኣሸመገለ ኮይና ነካይደና ኩሉ ግዜ እዚ ናይ ኮቪድ ተደይ ኮይኑ ማለት እዩ ስለዚ እቶም ባህልን ኮሚሽን ስፖርትን ኣብ ጎንና እዮም ኣዋሃድ በዓል ኣሸመገለት ኣብ ጎንና ንስኹም ብዓብዪ ምስሪ ዜና ኣብ ጎንና ስለ ዝኾንኩም ነዚ መደብ ቀጻልነት ከም ዘለዎ ከረጋግፅ ይደሊ